آباد۔ مرچی پدا دردناکیں واقعی مئے دیما آتک۔ باز تکرار بیگ ء چیز۔ مرچی ما دی زاہدان توکا گجر وت طاقت و زور گوں سلاحاں گوما کئیت ء معصومیں بلوچاں کہ نا سلاح دستنے نا چیزے ہستنے، ہمے سرزمین وارثاں، ہمے ہزاراں سال ہمے سرزمین توکا نشتن، یک درآمدے بیت ء اشان لوگا بپروشی، ہمشان سرا اشان چکاں آوارہ بکن، اشان جنین کہ جنوزاما نشتگاں ودا لوگے بستگے یا کسی ء کمکے داتگاں یا چیزے ء وت لوگے بستہ نشتگاں ودا اے گجر کئیت انچو آرامی سرا یہ لوگا بپروشی بروتے۔ و یہ چیزا ما باز تکرار گندگاں کہ خاصتاً زاہدان توکا، چہبار توکا، پرچہ یہ دوئیں منطقہ توکا یہ چیزا ما گندگاں۔ زاہدان اولا بلوچان پایتخت، بلوچان یک نشانی بلوچ واسطہ کہ بلوچ اگر تو لوٹہ نابود کنہ، آئی پایتخت بجن۔ تو ہر ملک لوٹہ بگرہ، ہر ملک تو لوٹہ نابود بکنہ، آئی پایتخت تو باید بگرہ یا ختم بکنہ۔ چہبار، چہبار یک مزنی اہمیت تجاری داری، آئی ہمے واسطہ لوٹی بلوچا ودا ختم بکنتے، وتی مردمان بیاری و تجارت دیما ببارتے۔ گڑا ما گندے یہ بے پتی یا بے ماتی کہ پرچہ ما یہ بے پتی مات، بے مات لفظ استخدام کنم، پرچہ یہ ہنچیں مردمان پیداگ، یعنی مثال ہنی ما وت ہمساہگے یا دگہ بلوچے بی، چہ زاہدان بی، چہ چہبار بی، چہ سرباز بی، چہ گے بی، چہ کسرکند بی، چہ ہر نیمگے، چہ لاشار بی، تو آئی دو سربن بکنے، تو آئی مردم پجا کارا، آئی مات پتاں پجا کارا، آئی کجا قوم مردمے۔ بلے یہ گجر آتکگ، ناشی ماتا ما پجا کارے، ناشی پتا پجا کارے، کئیت مئے ملک توکا، مئے سرزمین توکا، ہمے مردم ہزاراں سال یہ جاگہ نشتگاں، یہ ہمے ملک وارثاں، ہمے ملک سرزمین زہگاں، تو بیائے ہمشان لوگاں پروشے، ہمشان میچے بکنہ، تو پدا وتی مردم بیارے۔ پدا ہمے دگہ یک دردناکیں گپے کہ ما درخواست کنگاں کہ ہمے ممبران سرا نشتگاں، صبح روچ کشمیر و غزہ و دگہ چیز کناں، ای وت کشا بچاراں، وتی نزدیک کا بچاراں۔ مثال چہبار توکا ہما جنین کہ لوگی پروشگ بیتا و آئی چک گریگ گوشی ماری پہ لگت جتا، ماری پہ مشت جتا، مئے مات داکتر توکا کپتا۔ آ کجا بیتا ہما ممبران سر ننداں کہ مزنیں واز کناں غزہ و فلسطین واسطہ۔ و باید یہ چیزا بزاناں۔ او بچی، قرآن گوشی، "الاقربون اولی بالمعروف۔" گڑا شما قرآن سرا عمل نہ کنے نا۔ پرچہ ما یہ گپاں کرنگو، من گندگو ممبران سرا باز چین کار بیگے، نباید چین کار بیتے۔ و باید درو ہور بباں، یک دست بباں، یہ درآمد گلینگ واسطہ، یہ درآمد سک مژدوار بیتگ، مرچی مئے لوگاں پروشگے، مئے چکاں چست کنگے برگے۔ و دومی چیز ہاں ظاہر ہے کہ استاندار آرتگ بلوچ کتا، یہ استاندار ہاک پر مئے دردان آورتی، بلوچ دردان آورتی۔ ہمشی ہے کہ کئیت مرچی امضا کنت، یہ بلوچان لوگا پروشن، یہ بلوچان جاگاں میچی بکناں۔ گڑا مردماں ہوش کنگی کہ یہ چونیں مردماں، یہ درآمد کئے آتکگ منی سرزمین توکا، منی لوگا پروشی، منی جنینا، جنوزامان بزگ کنت و منی چکان آوارہ کنت۔